Bonsoir les amis, Shalom, j'espère que vous allez bien. J'espère que ma vidéo اليوم تعجبكم parce que اليوم bon, je vais pas faire de recettes. Bon, ça fait même pas une semaine que j'ai ouvert la chaîne ou d'être comme plus de 9 vidéos. J'espère عجبوكم, j'espère que vous avez essayé les recettes دياولي, j'espère que نجحوا لكم واللي لقات des difficultés, je suis là, c'est-à-dire قلت لكم la dernière fois, je suis toujours là pour vous. C'est-à-dire اكتبوا لي في les commentaires ديالكم si vous avez rencontré des difficultés à réaliser quelque chose, je suis là pour vous aider, il y a pas de souci. Bon, اليوم حبيت نقول لكم باللي je suis vraiment contente, ça m'a fait énormément plaisir. Je m'attendais pas باللي في l'espace تاع une semaine نلحق presque 80 abonnés. Ou sachant que qu'il y a des personnes proches de moi les مازال كامل ما على بالهمش بلي فتحت la chaîne. Donc vraiment merci pour le max de partage. Merci c'est-à-dire de m'avoir fait confiance. J'espère c'est-à-dire être à la hauteur, j'espère vous satisfaire. j'espère que c'est-à-dire نكون عند الحسن تاع الظن ديالكم. وش حبيت نقول لكم تانيك انا اليوم شوفوا انا اليوم j'ai pas fait grand chose. اليوم j'ai fait que des crêpes sucrées. J'allais vous faire la recette mais que je me suis dit ça sert à rien parce que la dernière fois درت لكم la recette هذيك تاع les crêpes تاعي crêpes salées revisitées par Yaya. انا c'est la même recette que j'utilise باش ندير les crêpes sucrées avec un œuf. C'est-à-dire عندي 8 crêpes. Bon, la recette normalement, de toute façon je vais vous laisser c'est-à-dire le lien à la recette. Là, ce qui diffère entre les crêpes salées et les crêpes sucrées, تنقصوا الملح ديروا غير une pincée وتعودوها avec une cuillère à soupe. Pas pleine de sucre parce qu'à la belle comme vous allez mettre de la confiture, vous allez mettre du chocolat ou bien du caramel beurre salé ou bien des bananes caramélisées, donc ça sert à rien de mettre beaucoup de sucre في la pâte. هذا ما كان c'est la même recette. وتحصلوا على دي كراب ليجير بنان ولا حبيتوا نديرها لكم لا بروشين فوا يا با سوسي نديرها لكم. دوت فاصون شوفوا انا درت لكم ساجا حبيت نقول لكم اليوم باللي درت ان بلانينغ ساجا جي في ان بروغرام. جو سوي اون بيرسون اورغانيزي ما نحبش ندير لي شوز او هازار. كنت قلت لكم من الاول باللي نبدا لكم بلا باتيسري دونك جو في ساجا ديجا جي اونتامي كيلكو روسيت سامبل ونبقى هكذاك بتيت ابتي نكمل لكم كامل واش ساجا واش نعرف لي كونيسونس ديالي لي روسيت اللي انا سيتهم وجيزي ادوبتي وبدلت فيهم ساجا دي روسيت ريفيزيتي pour faciliter c'est-à-dire la réalisation تاع هذيك la recette. D'accord. Donc قلت لكم نكملوا في la pâtisserie ومن بعد نعاودوا ندوروا c'est à vous de me dire كيما حبيتوا. تحبوا نروحوا لورينتال لي غاتو الجيريان تاعنا traditionnel الجيروا ou bien مانيش عارفه انايا تاع الشرق ديالنا ولا تاع الغرب ولا تحبوا نكمل لكم ندير لكم لي غاتو سيك. عندي دي روسيت تاع غاتو سيك تانيك بنان وبريزونطابل. وبيا مادام رانا في زمان الصيف ندير لكم نروحوا شويه لا كويزين ندير لكم دي روسيت خفاف ظراف ساجير دي بتي بلا فيت في وبصح وشنو هي دي بلا فيت في مي بون ساجير كونسيستون اي تو ولا دي سالاد ولا سي افو دو مو دير. داكور. انا حبيتو كان تكتبوا لي في لي كومونتير لي سوجيستيون ديالكم واش راكم حابين ندير لكم سافا بوكو ميدي. كوا اونكور حبيت نقول لكم باللي شوفوا اليوم انا جيتي فريمون فاتيغي. J'avais pas grand chose à la maison ou je sais pas j'avais un coup de cafard. Je me suis dit ما ندير لهم والو من بعد غادوني دراري مساكن ديجا حنا ولادنا راهم محرومين avec ce confinement. On est en plein été normalement راهم في البحر ولا ou bien في les forêts ou les parcs, c'est-à-dire au moins pour s'amuser, pour s'épanouir alors qu'ils sont à la maison confinés. Ils sont, c'est-à-dire, ils ont rien à faire, ils s'ennuient, ils n'ont pas où aller, c'est-à-dire, ils peuvent pas voir leurs grands-parents ou leur rendre visite. Vu la situation هذه اللي رانا فيها ربي يجيب الخير. دونك حبيت نقول لكم باللي ميم افيك بو تقدروا تفرحوهم ديروا لهم ساجير ان براك اون بتيت بوز خرجوهم اللي عنده جاردين يخرجوهم للجاردين سينون في لو بالكون سينون غير في لا كويزين ديالكم تقدروا ديروا جو ساجير ديروا لهم دي كريب هكذايا فيت في ودي بانكيك ولا دي غوفر. دو فاصون هادو لي روسيت نديرهم لكم بعد ميم تحبوا نديرهم لكم بلا فارين كومبليت ساجير باش يكونوا صحيين. Il n'y a pas de souci. Donc pour que ça soit c'est-à-dire des recettes saines, il n'y a pas de souci, je suis là. Sinon on a درت لهم قلت لكم que des crêpes, درت لهم حطيت لهم bon احنا لينا on a pris du thé.
parce que franchement, Anna, le thé, c'est un amour. On a une histoire d'amour avec le thé qui va jamais. C'est-à-dire, mon histoire avec le thé, vraiment, c'est une histoire. Les matkhalash qui يقول d'ailleurs vraiment je salue ma maman parce que غير هي اللي تفهمني عندنا هذا le tea time تاعنا il est vraiment comme c'est quelque chose de sacré c'est un rituel اللي عرفنا على بالوش راني نهضر انا وماما le thé تاع العشيه بون حنا لي زالجيريان نقولوا قهوه العصر حنا سي ان ريتويال عند لي زالجيريان كامل العوايد ديالنا كانوا زمان يخرجوا لوسط الدار جمعابل عند لي غران بارون ولا يحطوا هذيك السني يشربوا هذاك لاتاي ولا هذيك القهوه حليب ولا هذيك اللمه هذيك القعده c'est-à-dire c'est pas par rapport à ce qu'on va manger بكري كانوا يديروا حلو الطابع ولا غريبيه c'est-à-dire la manteca pour les étrangers اللي ما يعرفوش واش معناتها غريبيه دونك يحطوا حاجه ولا بتي كيك ولا كما يقولوا هما موسكوتشو ولا وشربوا ولا خبزه ولا فطيره ولا خبزه تاع طاجين ولا وشربوا هذاك لو تي ولا هذيك قهوه حليب بالضحكه والقصره دوكا بكري كانوا قاعدين في الدار vous imaginez ils étaient confinés de toute façon les femmes تاع الزمان même pas le marché ما كانوش يخرجوا même pas pour faire le marché donc alors là حنا دوكا on travaille on sort on peut partir faire les courses ou là c'est-à-dire on peut partir se balader faire du sport c'est-à-dire on est quand même par rapport les femmes تاع الزمان اللي كانوا من الدار ما يخرجوش كما كانش عندهم هذاك c'est-à-dire هذاك لو مومون دو بوز اللي يقعدوا فيه يقصروا كل وحده تحكي حكايتها كل وحده تحكي واش صرا لها في لا جورني تاعها ولا تحكي همها ولا c'est-à-dire elle dégage un petit peu وكان عبالكم بلي وكان هبلوا ايماجيني ديجا كي تشوفوا لو بورسونتاج تاع لو ديفورس دوكا راهو بوكو بلوس على زمان سي بارابور بالك بلي هما زمان ils avaient rien بصح كانت عندهم حاجه اللي حنا دوكا ما عندناش عبالكم ils avaient la joie de vivre ils se contentaient du peu عبالكم هما كانت عندهم القناعه حنا دوك ما عندناش حنا دوك عندنا كلش ونحوسوا على حاجه اللي inaccessible علاش ماشي بواش عندي بلي بتي مويا اللي ما عندي في الدار ندير جو لولادي والمون ايبول ما فامي واللي ساكنين ساجير مع لا غراند فامي باغي نديرو هكذا حاجه خفيفه ونحطوا هذيك الميده ونقعدوا ونقصروا واللي ما عندوش ساجير مع من يقصر نقول لكم حاجه اللي ما عندوش مع من يقصر يبرون ان بوكان يا با ميو كلا ليكتور فرانشمون انا بالك ما قلت لكمش لا دوزيام باسيون ديالي بون لا بروميير بون لا باتيسري سي ان دوزيام ليو ملي كنت صغيره سي لا ليكتور حنا سي ساكري كنت انا ومون فرونجان عباك يافي اون بيبليوتيك في الدار عند مي بارون حنا بكري كانت لا بيبليوتيك في الدار ساجير ما نجيبوش لي ليفر من برا ils avaient beaucoup de livres c'est-à-dire mes parents là يذكرهم على خير وربي يحفظهم لنا on avait c'est-à-dire c'était sacré soit les vacances soit le week-end ما يقولوا لناش جامي قالوا لنا روحوا تقراو نروحوا نرفدوا هذاك لو بوكان ولا عبالكم بلي لو في de lire c'est-à-dire un bouquin ou un roman ou là je sais pas انايا ou là une revue, une simple revue de, c'est-à-dire scientifique ou là de culture générale, عبالكم ça nourrit l'esprit. إنسان يتثقف يتعلم لا langue، اللي يحب يتعلم لا langue يتعلم لا langue، اللي يحب c'est-à-dire يتعلم يعبر. En même temps عبالكم باللي c'est une pause، vraiment une pause. عبالكم في هذاك لا روتين incessante اللي ما تخلاش، اللي نهار كامل وحنا نجرو مور الدنيا ونهار كامل وحنا نجرو مور هذوك لي زونفون ونهار كامل وحنا نساو روحنا. Il faut faire une pause. نحط لو تي ديالي ولا اللي يشرب قهوه حليب alors que bon انا جو déconseille le café اللي حنا في الدار ما نشربوش سوا حليب c'est-à-dire بشوكولا du lait chocolaté ou bien du lait وحده nature ou bien c'est-à-dire du اللي يحب يشرب كافي نوار يشرب sinon حنا سي لو تي نشربوه مع العشيه جو برون هذاك لو ليفر ديالي اللي يعجبني ولا راني قاعده جو بوكين d'ailleurs c'est mieux que c'est-à-dire vous connecter sur internet ولا تدخلوا في les réseaux sociaux parce que c'est avec هذاك عالم افتراضي هذه الاولى. Deuxièmement donc c'est un monde virtuel ما عندوش c'est-à-dire ما عنده بالك 50% من الصحه وشي با سكيل c'est-à-dire من الحقيقه ماشي c'est pas un monde c'est-à-dire ما كوش حين تعيشوا لا ريال c'est pas de la réalité فهمتوا on va pas vivre c'est-à-dire la réalité. Je préfère ou en même temps يرجعنا c'est un monde اللي يرجع comme c'est-à-dire beaucoup plus comment dirais-je tout le ماديين
فهمتوا سي بوكو بلوس ماتيريال باسكو تولي تحوسوا غير فلان دار فلان عنده فلان راح فلان جا واش دار فلان واش دارت فلانه نو باغ كونطخ كي ترفدي ان ليفر على بالكم بلي كي تغدي الروح تاعك على بالكم بلي كيما نغدوا سادير لو فونتر ديالنا اون ا بوزوان باش نغدوا الروح تاعنا اي سي تري امبورطون عبالكم باللي كي تقراو هذاك النهار لو كان 2 3 باج 4 باج بداو بون باج والله العظيم غير vous allez remarquer la différence ارتاقوا بنفسكم ارتاقوا سي تري امبورطون هادي كامل شوفوا وين كنا في سادير فات اون بوز حتى ولينا في لا ليكتور ان شاء الله بربي من بعد نهضروا على لا ليكتور فاصون لا حبيتوا ندير لكم همسات يا با سوسي جو سوي لا بور سا سينو قلت لكم انا حبيت تو سا باش نفهمكم باللي كاين دي شوز دي ريتوال اي تو ما نسمحوش فيهم عبالكم هذيك لا بوست تاع لو تي مش لو تي انا بكري نشفانا ماما كانت هي الترافاي تجي من الخدمه انا نجي سادير من lycée ولا من l'université ولا سيتي ساكري على بالكم نشربوا لازم نديروا هذيك لابوز ميم ولا ما كانش عندنا الوقت وقريب يلحق علينا وقت العشاء ولا بصح رانا قاعدين جوست باش نقصروا شويه هذاك لو مومون عبا كان يفيدنا نديروا اون بوز انا نحكي واش صرا لي وهي تحكي لي واش صرا لها على بالكم انا ندي منها وهي تدي مني انا لدوك مازالني نتفكر واش كانت تقول لي وهي ثاني سيغمون تتفكر واش كنت نقول لها انا على بالكم بور ما سي امبورطون فات اون بوز مع وليداتكم مع votre époux قصروا هدروا وكي تكونوا قلت لكم وحدكم مع كتابكم سي تري امبورطون prenez un livre لا سادير لو دومين اللي تحبوه مانيش عارفه كل واحد واش يحب كاين يحب لا فيلوزوفي كاين يحب لا بسيكولوجي كاين يحب ديفلوبمون بيرسونيل التنميه البشريه كاين يحب لا سيونس كاين يحب لا ميديسين كاين يحب جو سي با انايا كاين يحب كولتور جينيرال ليستوار كيما حبيتو رفدوا ان ليفر قراو c'est très important والله il faut vous évader un petit peu parce que surtout en ce moment on est confiné حاجات اللي كنا نشوفوهم والو عبالكم حنا سورتو لي سكنوا سادير بون انا الحمد لله جي لا شانس لي نسكن في ولايه تيبازا لا مير الي جوست ا كوتي الحمد لله يا ربي سادير اون با دو بروبليم كي نحبوا نروحوا للبحر سادير ماشي بعيد علينا اون با دو بروبليم دو سيركولاسيون في الصيف ولا مي سا نومبيش كو دوكا مع تو سكي انتردي سادير لي بلاصون انترديت مع هاد لو كونفينمون مع هاد لا بانديمي رانا قاعدين في الدار دونك مادام انا قاعدين في الدار لازم on doit faire face à la situation on doit s'adapter à la situation هذه c'est vrai c'est pas évident surtout pour les enfants c'est compliqué لازم tout le temps تلقاو لهم دي جو تلقاو لهم حاجات تلهوها بهم ان enfant على بالكم لور كرونولوجيك ديالو ماشي كيما تاع لور بيولوجيك ديالو ولا كرونولوجيك c'est-à-dire لور بيولوجيك تاع ان enfant ماشي كيما تاع ان ادولت فهمتوا هو الوقت يجوز عنده c'est-à-dire نقولوا باغ اكزومبل حنا ساعه نشوفوها بالخف خلاصت عبالكم هذاك لونفون ساعه يشوفها بالك يشوفها مانيش عارفه انايا 12 اور او بلوس فهمتوني واش راني قاصده دونك سيبوا لهم هكذا لهوهم ديروا لهم دي تروك اللي يفرحوهم شوفوا كل وحده تو ديبون سادير واش يحبوا ولادها واش كيسكي بريفير وما تانيك علموهم يقراو ميم ولا ما حبوش يفو لي انسيتي على ليكتور هذا واش حبيت نقول لكم سينو هاد نهضر ونعاود نقول لكم ميرسي فريمون ça m'a fait énormément plaisir ça m'a fait chaud au cœur ça je m'attendais pas c'est-à-dire ولا je m'attendais pas qu'il y ait tant de personnes qui battent les messages sur c'est-à-dire sur Messenger vraiment كامل vraiment je m'attendais pas c'est-à-dire qu'il y ait des personnes اللي هكذا يخموا فيا ويحبوني et qui m'ont encouragé d'ailleurs كاين des personnes بالك انا كنت نستنى فيهم qui ont pas réagi alors que d'autres ما كنتش كامل نستنى فيهم je leur dis merci à mes cousines cousins merci à c'est-à-dire à mes tantes paternelles ولا maternelles ربي يحفظهم لي ويخليهم لي تاج فوق راسي merci à mes parents merci à mes neveux merci à mon frère ma belle-sœur يعطيكم الصحة franchement ميرسي بوكو جو ماتوندي با وان شاء الله بربي انا تاني كنكون عند الحسن تاع الظن ديالكم وان شاء الله انا كامل واش تعلمته في دي زاني اني بلوس ça fait 8 j'avais à peine 8 ans بالك ça fait plus de ولا غير ça fait plus de mine de rien ça fait plus de 25 ans ولا ملي راني ساجر ملي راني في هذا لو دومين عباك كي نقولوها غير الفم يهضرها تجي صافي بيزار مي قلت لكم انا جو سوي انتيرمون اوتوديداكت
j'ai pas fait de formation, je vais pas me vanter comme درت une formation fait tel ou tel, c'est-à-dire domaine ما درتش, mais ça n'empêche que كل يوم je prépare quelque chose, ne serait-ce que مانيش حابه ماشي c'est-à-dire ماشي باش ناكلها ولا c'est juste باش هذاك النهار تعلمت حاجه و je l'ai essayé وشفت اسكو تنجح لي ما تنجحليش, c'est-à-dire c'est comme une drogue عبالكم انا c'est devenu une addiction. Je dois préparer quelque chose. يا لو كان حاجه صغيره و simple, mais المهم كل يوم لازم ندير حاجه جديده en même temps pour faire plaisir à mes proches. ou تعلموا, apprenez à faire plaisir aux autres, c'est-à-dire ما تشوفوهاش باللي une corvée, شوفوا le fait de faire plaisir aux autres et de partager avec les autres, شوفوها une joie. نهار اللي تولوا تعرفوا واش معناتها قيمه تاع partager la chose, عباك بلي تغدوا روح تاعكم quand vous partagez, quand vous faites plaisir aux autres. كي واحد un membre de la famille ولا c'est-à-dire les enfants ولا يجي يقول لك حبينا ديك خاب ولا حبينا مانيش عارفه حاجه صغيره نتوما تشوفوها والو, بصح والله غير هذاك لو مومون دو بليزير vous allez leur procurer غير ربي عالم به. دونك ميم كي تكونوا عيانين اقفزوا على روحكم, نوضوا ديروا حاجه خفيفه, مانيش نقول لكم تكوني عيانه ولا تكوني ساجير ديباسي ولا عياوك لي زونفون ولا توت لا جورني تاعك اللي تي تري لونغ اي دور معك تنوضي وتروحي ديري حاجه مانيش عارفه لا يخ كيك ولا غاتو مانيش عارفه ديما مانيش عارفه شحال حيدير لك من ساعه وانت توجدي فيه. نو, ديري حاجه خفيفه على حساب الوقت اللي عندك وعارفي تنظمي وقتك, ماشي au détriment des autres, de votre famille, vous allez délaisser votre foyer ولا تدخلوا لا كويزين هذيك وتقعدوا لتم. لا عارفوا كيفاش c'est-à-dire تقسموا الوقت ديالكم, عارفوا كيفاش vous organiser. De toute façon tout est question d'organisation, quelle que soit la chose que vous allez entreprendre في الدنيا هذه لازم تكونوا organisés, لازم تكونوا منظمين. هذه هي واش حبيت نقول لكم, و j'espère vous être utile ان شاء الله, ونقول لكم مرحبا بكم encore une fois, وان شاء الله ان شاء الله المشوار تاعنا يكون طويل. j'ai pas envie, c'est-à-dire مع الاول صح c'était difficile pour moi و j'avais pas le courage و كنت نشوفوا كيما يقولوا عيب, parce que franchement انا مانيش من لو جور اللي ندير حاجه باش c'est-à-dire ونخلي j'aime pas laisser faire les choses à moitié, ça ne me ressemble pas. حبيت ندير لكم حاجه من قلبي, ان شاء الله je serai à la hauteur. bon pour les vidéos الله يجعل تسمحوا لي, parce que قلت لكم الكاميرامان تاعي c'est un enfant, il s'y connaît pas, c'est-à-dire il est en train d'apprendre, et c'est pas ce que ça veut dire le montage. راهو يتعلم بشويه وانا suis en train de l'encourager pour ça. donc petit à petit inchallah les vidéos vont s'améliorer. ou là شفتوا c'est-à-dire des ou là pour vous كاين c'est-à-dire des critiques ou là me donner, je suis là نتقبلهم كيما يقول لك بصدر رحب ان شاء الله بربي. de toute façon c'est avec les critiques qu'on apprend في الدنيا هذه. و je vous dis à très très bientôt. وغدوه ان شاء الله ça sera ندير لكم les éclairs. رانا في الصيف, il fait très chaud, les éclairs خفاف كي تاكلوهم باردين من الفريغو, c'est un pur délice. غدوه ان شاء الله نتلاقاو pour faire les éclairs. و je vous dis à très bientôt, je vous embrasse, ربي يحفظكم ليا ان شاء الله, وان شاء الله نتونس بكم وتونسوا بيا, و restez chez vous s'il vous plaît. au revoir.